مشگاں درخت چی چورو کنا دستا سر۔ چورو بل، چورو استاد ما استاد۔ ہاں سر۔ ما استاد نہیں، چورو نہیں، نہیں استاد۔ ایش کے منا حالت ہے۔ اچھا۔ کوچو ہے۔ اے میں کوچو ہاں۔ یہ جب ہے نا، مکان ہے۔ جبے، جبے۔ ہیں؟ یہ جبے۔ مکان ہے، مکان ہے، جبے سر۔ مکان ہے یار۔ مکان ہے، کمرہ۔ مکان ہے۔ کوٹھے، کوٹھے۔ میم کے مک۔ میم کے مک۔ کاف الف کا۔ کاف الف کا۔ دیما نون نہیں۔ مکان۔ مکران۔ مکران۔ ماشاءاللہ، مکان جی، مکران۔ اچھا۔ اچھا، میں ابا کوٹھو کنو۔ ابا سے پتہ، ابا سے پتہ، جوڑا نہیں چارا تھی۔ اچھا۔ مکان ہے۔ یہ کوٹھو سر۔ استاد۔ ہاں۔ ایشی میں اچھا نسوار دوستاں۔ سچ؟ سر نہ گونو، نہ گونو، سر دینے۔ تو نسوار چورا چے۔ چورا نسوار تھے۔ ادھر نہ جی بیا۔ اے سر نہ گونو، سر دینے۔ نسوار ہے۔ اے نہ۔ سر ماشی چما ما یار، اے سر سو۔ چما را دف ما کتے۔ ہاں۔ سر۔ باڑو بیا ہے یار۔ سر اے ککڑی۔ اے ککڑی۔ تو نہیں بیلے اپنے چھوڑو، ایک کیا گڑی اچھے بن رہے تو یہ سب نہ سندے، نہ سندے۔ منا سر کرے کرتا نہ دیکھ، منا بار بار پڑھائنا۔ نہ سندے، نہ سندے۔ نہ استاد، میں والا نہ سنگر دے، نہ تمنا نہ سندے۔ نہ سندے۔ نہ سندے۔ ما با، ابا، ابا، ما استاد۔ اے بے نا۔ باڑو۔ باڑو اے بے۔ اچھا۔ میم رے مر۔ میم رے مر۔ غین یہ گی۔ غین غا۔ مرغا۔ تا بلوچی کا یار۔ اے ککڑ نہ بانگا، بانگا، بانگ یار۔ نرے، نرے، کھرگا سوم سورے ٹوپڑی وقت کے نرے۔ بعد کے ٹوپڑی نیست۔ اے بانگا۔ نمرے سے پتہ نہیں فوٹو کو نرے مار۔ نرا چوری دا استاد۔ ہاں، نرے۔ اے ہاں، اے تھی کے دیما ککڑے شکل تو۔ ہاں، ککڑے۔ دیما بیا۔ آنو بکرو تیرا۔ آنو چنے ڈائریکٹ پیدا بھی تو، اے بیا۔ اچھا۔ اے بغیر آنو والے، اے بیا۔ اے سر چے گونی سر؟ ایپل۔ اے چے گونی سر؟ اے برش ہے یار، برش ہے، بلی کاڑا۔ ہاں، ہاں۔ اے برش اپو بے برش ہے۔ نہ سر، برش ما پونو۔ اے چپلی پارا جاتی ما ہے۔ نہ سر۔ اچھا، اے ما چپنا پالس نو۔ ہاں۔ اے چے سر؟ مڑ جانے؟ صوفے، صوفے۔ نہیں، منا چے پتہ ہے، چے میرے کے فوٹو۔ صوفے۔ مڑ جانے، مڑ جانے سر۔ ہیں؟ مڑ جانے۔ نہ، نہ، سیب ہے، سیب۔ ہاں۔ صوفے، سیب، سیب۔ سیب ہے، سیب ہے سر۔ ہاں، اے، سین یہ سیب۔ ہاں۔ بے موقف سیب۔ ہاں، لوہار۔ ترا پٹ کفا سیب میں لوہارا سیب ذکر۔ اچھا۔ اچھا، اے کاف رے کے۔ ہاں۔ لام الف لا۔ ہاں۔ کیلا۔ اے کیلا ہے، کیلا ہے۔ ابا جو گوشت دیری میں مست کیلا۔ اے کیلا، ما کیلا ہے۔ ابا دیری مست کیلا کرتا ہوں، کیلا ہے۔ اچھا۔ ہاں۔ وہ تو کیلا ہے۔ اچھا۔ چنوار دے، کیلا شکر ہے نہیں۔ یہ منا نام نے ایسے بل دے میں کرتا۔ اے آن وے بل۔ اے مرد دے بلی کاڑا۔ ہاں۔ اے میز۔ ہاں۔ میز، میز۔ ہاں، مرو کا میز گدا۔ میز نا، اے میز ہے، میز۔ اے دا میز ہاں۔ بس، بس، کنی میں، بس نہیں، شہر پاس کیا یاد نہیں۔ ہاں، یاد کر، میز۔ اے چور بار پتہ ہے اس کا۔ بس، میں سرکار، میں کر دے، سر پڑھایا تو وہاں پڑھایا۔ سر، اے چور اپنے ابا کٹی دی بیگا۔ ایر نہیں، سر نہیں، شہر پاس کا۔ ابا کٹی دی بیگا۔ یاد کر۔ اے سی حلق مدی تا مائی چور بار پتہ ہے۔ او جو وار تو۔ اے چور بار شکار پالا۔ اے، اے بس شیر دا، شیر دی۔ شیر دی، شیر دی۔ استاد، ما بانگ ورا مالو کے بینگ تے۔ بس ٹھیک ہے، تھا بانگ تھا چھٹی ہے، ہاں۔ تھا بینگ آڑ تھا۔ ٹھیک۔ سر، من دیر سے بیارا۔ ٹھیک ہے استاد۔ بانگ ما بانگ تیر سے بینگ کارم نہ چھٹی ہے سر۔ والا نواز نے منا بیرے ڈرامہ۔ ہاں، استاد نہیں منا گئے اپنے حال میں۔ پرنسپل آتا۔ پرنسپل۔ چماٹے گرے کے۔ اے میں دیر یا بانگ پرنسپل با، ہاں۔ تینا میں بھاڑو، بھڑوا۔ جاڑو۔ مال رندا شدا سر۔ مال رندا شدا۔ بس اسکول ءَ چے نیت کو مکتا؟ استاد مال درو ابا کوٹی۔ اچھا، سبزلی۔ سبزلی یاد کا۔ تھانے۔ یس، سبزلی سجک۔ یس سر کھندا، چے یس سر۔ سبزلی ہے، آنند۔ کلاس نام نے؟ یس سر۔ اچھا، بھاڑو۔ بھاڑو نشتی سر۔ بھاڑو ٹوکا کا؟ مات کا سر۔ سکول بھاوے۔ آت کا۔ ساڑو۔ یس سر۔ تراڑو۔ تراڑو مرشی گار ہے سر۔ ما تراڑو ہے برات۔ یا کہ لانتے، اڑی لکھ لانتے۔ کراڑو۔ کراڑو، کراڑو چمی تے برات۔ کراڑو تو مرشی کار ہے۔ چے کار استا؟ پتہ نہ، ڈیرا ما کو سرا برداشت کو۔ گڑا یا با اسکول کہہ دیم the, کراڑو اسکول دیم the. اچھا، کراڑو پلاڑو۔ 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 اے چومی دا پلاڑو۔ ابا بولے کتے؟ ابا، اس تئی نام چے نا؟ مت یو لگے۔ اے سمند خان ہے۔ اے سمند خان ہے سر۔ ماڑو ہے۔ سمند خان ہے، چے کر رہا ما؟ سمند خان ہے۔ اچھا، بہر چلو حاضری بیت کما۔ صاحب، اسی چکا شاعر ہم، شاعر ہم جنو۔ شاعر انواج نے ابا چکا حرف لکھتے ہیں، حرف آپڑے، حرف آ، شاعر بکو۔ ہاں، دومی شاعر والا کتاب چوک سو یار۔ یس، یس۔ شاعر والا کتاب آ گیا، یہ حرف ہے نا۔ ایشیا بابا استاد کراچی ہیں، لاہور ہیں، اسلام آباد ہیں، پنڈی ہیں۔ اے سارے ہندنی نام اے ہوتی۔ اسلام آباد، وہ شہر اسلام آباد نام ایک تو نہیں، وہ شہر نہیں والی ٹھیک تھا بے سر، میں شہر پڑھو پدا ما حال گرو کم۔ ہاں، ہر فن، ہر فن، ہر فن۔ استاد۔ پڑھو پدا ما حال گرو سر۔ اللہ تھا سر۔ اچھا، اچھا۔ اللہ تعالیٰ نے من مت ترا پڑھے نہ تھا، من پڑھائیں گے۔ سر تو پڑھے۔ بے بخت کون۔ اللہ تعالیٰ نے اللہ تعالیٰ نے ہمارے لیے ہمارے لیے بے شمار بے شمار نعمتیں نعمتاں پیدا کتگاں تھی۔ پیدا کتگاں تھی۔ مجھے یاد کن۔ مجھے گوشتو؟ تو گوشتا اللہ تعالیٰ مار بے شمار نعمت داتگاں۔ ہاں، بالکل۔ مارا تو مال داتی استاد۔ تو مال ہی نعمت ہے۔ مال تھی بابا تم جوڑے تو۔ نعمت داتی مار اللہ پاک۔ اچھا، تو ہمیشہ یاد کن۔ ہاں۔ تو برو۔ مجھے یاد کنا۔ باڑو دا۔ باڑو لائق اسٹوڈنٹ ہے۔ باڑو اللہ تعالیٰ نے ہمارے لیے باز نعمت۔ استاد جی اتنی کچھ چپا کا۔ تن چپا کا۔ میں چپا دا پڑھا نہیں صاحب۔ تو پڑھا پڑھی لوگ پر۔ لوگ شو پڑھن اسکول ہم سے اب اپنا کٹی سر۔ اچھا پڑھی جے ما سے کا تو تو پڑھا۔ اللہ تعالیٰ مار شکر نعمت دات، ما نشتو تیاں، آسودہ یا ورگوں۔ مئے بزاں، مئے میشاں، مئے جند لوگا نشتیاں۔ ما چے پڑھے تو ما یا پڑھا۔ سر تو ہمیں منا رستہ۔ ما یہ گاڑی لستو ترا۔ چے تھار گاڑی رستے، من یا بار ما تھار گاڑی رستہ نہیں سر۔ سرکار یکے بجٹ نہ ودنی، تنخواہ نہ ودی، سر شاہ ہوش پڑے۔ بس ما ہی پرو ترا پڑھا، تم ہی پڑھو۔ سر نہیں ما سر بیا۔ تو امید کا پڑھا نہیں خود۔ ابا بیا ابا۔ استاد ما کرتے میں نہ تو تی دے میں مال شدا۔ مال بان کھا گا اپنے۔ تو استاد سب قدم مال نہ، نہ، بل مال کاڑا۔ ابا کٹی استاد۔ ابا بل کاڑا، ابا بیگ تے وہ گالو خطرہ۔ سب کا یاد میر گل۔ تھک اٹھا مال رہی ابا۔ اے میر گل اے بنگو بچے دا سنگ سے۔ اے نہیں، ٹھیک ہے۔ اے شے، امیر کنے؟ ہاں۔ امیر کنے نہیں یار، یار۔ نہ، نہ، اے نہ، ایر کی میر گل ہے سر۔ اے ورنہ ہے استاد۔ اے ٹھیک ہے، یا ٹھیک ہے، میر گل ہے، موٹر چنے، موٹر چنے، میر گل۔ موٹر راستے سر۔ میر گل۔ میر گل۔ خان۔ خان۔ نصیر۔ نصیر۔ اے چے لکھتے جمع؟ اے چھاڑ دا لکھ دی استاد، پتہ نہ چی۔ نہ، نہ، چیار ہیں، یک کے دو ہیں۔ شاہ ما خلاف پڑھتا ہے، استاد اپنا نہیں۔ ہاں۔ 14 مئی۔ 14 تھئی۔ 14 مئی۔ مئی۔ ہاں۔ 14 تھئی۔ 14 تھئی۔ 1920 پیدا بیتو۔ 1920 تا۔ پیدا بیتو۔ پیدا بیتا۔ ہاں۔ تھا استاد، استاد ٹائم۔ ما خود استاد یار۔ ما استاد یار، استاد دیر کے پیدا بیتو۔ پیدا بیتو۔ پیدا بیتو۔ سر چور اسکول جے کے کار۔ چورو ما ملا بلا۔ اے تو بس میرے پاس گیا۔ استاد چورو میں نہ سوال تو کرتا ہوں، استاد۔ تھا میں۔ مکتب دے چورو۔ او مکتب تھا میں۔ تو اس سے باڑو، تو اس سے۔ ہاں، مکتب دے۔ اترا بے گا پاس۔ ہم حرف دے استاد۔ ہاں۔ کھورے خیرات کو تھا، تھا نہ تھا میں استاد۔ ہم حرف دے، اے چے ہیں؟ یہ کل گھڑی ہے۔ یہ گھڑی ہے۔ گھڑی ہے۔ گھڑی ہے۔ سوئے والا گھڑی ہے، استاد فون بھی والا۔ یہ گھڑی منا نہ دے، مالا لیٹ برنگ من لیٹ۔ اور وہ کتاب چکا میں فی دستا گھڑی نے۔ یہ چھوا گھڑی ہوں دا۔ سر میں گھڑی اب ہم نہ دستا میں بزے اب۔ یہ استاد کنا دعائی گیا ابا گفتا تھا۔ نہ، نہ، یہ بہت یہ ابا یہ شیندرا بینے گا۔ صاحب، ہاں۔ بس بانگ ودا چھٹی ہیں۔ استاد، صاحب، یہ چیو؟ سر، یہ برش کئی، سر۔ برش ایر کہ اس چھورو اپنے گا پتہ نہ جنو نہیں۔ بلی زندگی روشے تھا بگنی، جا۔ یہ استاد میں سمجھا نہیں، میں نہیں پڑھا۔ تو رکھتا میں کل ایک کتاب ہے، منا سار نہیں ہے۔ یہ فوٹو ہاں۔ ادا منا نہیں ہے۔ ہمیشہ بنا۔ یہ چکن۔ استاد، ایر کے برشا جنگ نہ۔ ایر کے برش اسی ہو دستے۔ چھورو یہ برش نہ تھا، برش منا دے نا۔ اچھا، تو بری۔ ہاں۔ اچھا، لکھی۔ ڈھکن دار، دار، ڈھکن۔ لکھی، لکھی۔ یہ سائیکل میں ہی برا سائیکل۔ استاد، من بانگ چھوٹی دے، من دو بوز ابا دو زان شاش کان۔ میر کے سائیکل۔ چلو، پھر یہ لکھتے ہیں، کھائی پڑی۔ وہ با۔ ہاں با۔ ایر کے سائیکل۔ یہ صاحب ابا نہیں۔ والا چار درنگ، درنگ نے سائیکل چلی۔ یہ میں ماسٹر۔ مزورتی خاص سائیکل۔ اسی یار بلے سے جگہ چل۔ یہ میں ماسٹر ہے، تشے ابا کنے، یہ تے ابا ہے۔ بول سنگا جی ابا کا ابا حالا دے تے چکا۔ استاد ابا آندا ہے، استاد ابا آندا ہے۔ ابا آندا میں نہیں۔ میرا لوگ آپ رسی۔ میں ابا آندا نہیں۔ میرا پنچ استاد، استاد کل ابا ہوں۔ استاد میں یک آیا نہیں شاید۔ اچھا۔ ہاں۔ کل ابا اگر ابا آندا سمجھے تھی۔ چار چھ پتہ نہیں شاید ابا کہیں۔ استاد نہیں، میں شاعر ہے۔ شاید بلے برا حرف اپنی۔ دیے گئے۔ ہاں؟ دیے گئے۔ اتکگاں۔ استاد، اے گپو نہ وی، من بلوچی پوکاں۔ بلوچ کیا کہ منا چے پتہ چے لکھی۔ صاحب، بلوچی اسکول میں علاقہ۔ آپ نے۔ استاد، میں دوئی رپورٹ ہے۔ چے؟ عمران خان 12,000 داں میں پاس نہ بیوں۔ اے شیر گوش ما میڑو تباہ بیوں۔ ہاں۔ تھد چیے پڑے ابا بیگا کٹی دے۔ مئی کارا نہیں، منا فکر کار لگے، منا بابا۔ ٹھیک ہے، ملی تھی۔ استاد، ما تو لنگڑا مرتوں ترا ملنگے۔ مجھے فرسٹ کیا ابا کو منڈیا پر بانگو ڈیرا بگٹیا۔ بزن ہے شوش کو استاد۔ مجھے سچے سب راستے دے۔ آنی اویلے سویلے استاد نہیں ہے کتاب۔ اویل سویل میں شاید کیسے بنے خرچہ نہیں، اویل سویل سچے ہے۔ تب 12,000 عمران خان ات گرتا استاد۔ اب میں منا نہ، میں اسی تنخواہ واسطہ کرے گا بتاؤ۔ کنڈی تی پیغام کارت رائی آں تی چاریں پلوانی۔ اے سر۔ من ترا حرف دات تو چی پڑگا بے بخت۔ بے سر بلوچی پڑگا نہیں۔ فضل یا اللہ، اس جگہ بلوچ کی نہ تحریر بیت گا، اردو تحریر بیت گا نہیں، اپنا حرف نہیں۔ اب کالج نہیں تو چی پڑگا؟ مکتب گار ہیں تی یہ۔ استاد پڑھا۔ اب پڑھ لیتے میں اسے ہمیں کبر سے یاسین پڑھگا، پڑھ۔ وہ کھند میں لے وہ کھند۔ کھندگے مذاق۔ تو چے سمجھے چے اپڑا وہ دیم تھنگڑ دے۔ وہ تو چے اپڑا استاد جتے۔ امب چھزڑ دے۔ استاد جتے تو چے اپڑا۔ من نہیں یاد ہے۔ ہوش ہستے۔ اے گڑ سکول ہے نے۔ اے دا گڑ چے پڑے۔ گڑ تو چے اپڑا اے دا تو۔ گڑ میں سکول ہے چوک نہیں۔ استاد منا چھٹی دنی۔ بس چھٹی ہے سر کل۔ ہاں، چھٹی ہے۔ استاد کتاب، استاد لوگ آ سر۔ استاد کتاب، استاد ماسٹر، ماسٹر۔ اللہ چھٹی دے۔ کتاب اپنے، کتاب لوگ اپنے با۔ چھٹی بھی ما پڑھنا، بس چھٹی بھی۔ چھٹی بھی۔